بسم الله الرحمن الرحيم ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا. یدان تکن کنگامی خدمت اینو سلام عرض بید اور دو بیجوکتو رگیلموی پیاپوی قرآنی شخصیت پو مدانا موزین گوارگوسو رگیلمو اور معمولی خاتون چیمین کری پیاپوی بابا سید الانبیائین کری پیاپوی زون این مایود بیرین چند علی سید الاولیائین اور کھری پیاپوی نونوں اس کا امام حسن امام حسین اس کا سید شباب اہل الجنائین اور کھری پیاپوی زیزی سیدۃ نساء العالمین اور کھری پیاپو سیدۃ نساء العالمین نیمبو سیدۃ نساء اہل الجنائین جاتے ستودکھا بیورمو یود پیود پی جڑ گلمو بھی ستودکھو اور کھری پیاپو فضیلت پونا سیرت پو بھی فری اگر میدان قرآن انو نگاہ بیالو زینا قرآن آیت ممت پو انو اور گلمو پیاپو ستودکھا اون سیو اونگا یتی دون لدی آیت پو انو مختصر نا ارشتی بیت کہ کھری پیاپو زندگی پہلو چیگی کھانا قرآن نیسی پردہ اٹھائی بیت کہ کھری پیاپو الہی شخصیت پو چین زربنا کھری پیاپو ملکوتی دے شخصیت پو چین کسل بیونگت کھری پیاپو زندگیو چین زربنا زندگی بر غربت نورگل لیکن دو بھی باوجود غریب کو لٹرلت یتیم کو لٹرلت اسیر کو لٹرلت خوان خستوں پو شخصیت بلکہ کھری ننگی پلپلوں سا خستوں پو شخصیت دیکھا جی سوال پو گوید کہ گلموی پیاپو خستوں دو پھیوت پی جی زمان پو گا زمان چین زربنا کھری پیاپو بابا اسلامی حکومت دیکھا جود یعنی حاکم اسلامین کھری پیاپو چنینو جاتے بیت المال ہوں گے جاتے پینے ہوں گے جاتے خیرات کن گاما ہوں گے جاتے کھری پیاپو چنین خسرنا خمولنا تمام اور گوز پوجود پی قیمتی چیز کن گامی خواه اشین پیغمبرین اختیار یاد لیکن پیغمبری بمو دوسرے نتی زمانی ہستو یہاں وزیر اعظم چیو نا صدر چیو لو زینا کوئی بمو نا فلو نا مقبا نا فون نا خواه سمانگ مید خواه نا آشنا یود پوجود پی دے انسان کنی تام تے کری بھری مال نا دولت چی جمع بید لیکن درین اور گلموی پیاپوی بابا حکومت اسلامی کھیود اور کھری پیاپوی ہمسر گرامی کھری پیاپوی اشیپا جناب علی مرتضی پیاپو حکومت اسلامی جرنل پوین اور پیغمبری پیاپو جانشین یعنی حکومت اسلامی پیغمبری جگتو دوسری عظیم شخصیت پو مولائین لیکن جاتے عزت نہ مرتبہ نہ جاتے حکومت نہ جاتے دولت گاما پیغمبری اختیاری دو فی باوجود جی خاندان پو دن پاکیزہ خاندان چین کہ میونگی مال نہ دولت دی رولا کھونگی نہ فقط لاپت آمامت بلکہ کھونگی نگاہ سمیت نظر سمیت ملو دینا حکومت اسلامی خدا حاکمین دو بھی باوجود نا نو زال زان مت پا یوم کھانا مزدوری بیسے نا مزدوری بیسے تھوپا یود پی دے مزدوریو بھی نسی ہے کیوں سے نا سوال نسی تو سکورچی غا گلمے پیالا پوبیسی دے روٹیوں تمت اور افطاری ٹیمی کا نما زربا روزہ دوپا اور چھن زربا افطاری ٹیمی کا یتیم ہوت اسیر ہوت اور مسکین ہوت یا مخصوم پو کھون لمنے تمت اور خدا چھوئی کا افطاری بید جب معصوم نہ سوال سو آیا کہ یتیم نہ اسیر نہ مسکین لا چھو بھی وقلا افطار وقلا جی یا مخصوم پو کھتی افطار کن من میوالا کھونگ جو کسل بیوں بین پا کی نیا فقط خدای بھری من زربنا امام صادق علیہ السلامی کسل پوچی بیوں گا کھونگ من میواخلا جی کڑو زر بھی میں نیا خدای بھری من زر بلکہ کھونگ اس نین پو بینو خدا یو بین پا کھونگی ناجون خدا یود پا کھونگی
ذاتی نو خدایت پا کھونگی ذہنی نو خدایت پا دو گوانا کھونگی ناجون سی دے کیفیت گامین نو خدایت پنا خداوند عالم اسی کھونگی ناجون یت پا یت پی دے کیفیت کن گاما آیت ذہن نو خداوند عالم اسی نازل بیاس انما نطعمکم لوجه اللہ کھونگی زبانی کا کسل بیوں پیمن پا بلکہ کھونگی اندرونی حالت پا دو یت پین پا کی چی بیاس لوزسنا خدا تھت پا بھری بیت خدا ی رن لوک پا بھری بیت اور خدا چلے بیت خدا ی توجہ پا جلو بیالا خدا ی توجہ پا نا عنایت پروردگار نا خدا ی کرم کن گاما کتی رول متوجہ بیسے یک پلا کھونگی دل اس کن گاما بیت گوانه دو بی جوک تو ngati muashirin no ngalang chi min lo desna ngalang la liahmulah chi bia lo desna ngadang si badalat salbin ngad diring dilas po biaset haske kyangi delas po biot ngad diring davat tanset haske kyangi davat tung diring ngad di ihsan po biaset haske kyangi di ihsan po biot ya do se masong lo desna agar do patesa chonchi ma'rifat no thale yo insan lo desna कम अज कम खोए दी इंतजार को दु पिन की ना खोले दी लियाहमो बेफिताना खो गला शुक्रिया ज़ेरबा यानी शुक्रिया ज़ेरबो या एहसान ने बदला चलवायो तो नजान चोपो नाकिस इंसान कुनी अमल इन और गलमो चोपो दे कामिल इंसान पो भी अमल पो और खोंगी नियत कुन या ची खाना बदला चलबो या ची की शुक्रिया अदा बियो di tawakku pati se legi khang bulan yot pin jo bhari Qur'an ninnu khong ide bulan fikir po khuda si ayat zehn badal bias और बदल बेसना बयान बेस कुरान इन्नमा नुतइमुकुम लिवजहिल्ला ला नुरीदु मिनकुम जज़ाअन वला शुकुरा खेती करना न बदला चलवा में न जजा चलवा में न खेदांगी नई शुक्र अदा बिया नयाला रुगोसफा में शुक्री ताल्लुक पो लिसान न युतपिन जबान न ड्रेस युतपिन लेकिन जजाई ताल्लुक पो इंसानी अमल न ड्रेस युतपिन न खोए खाना बेस युतपि अमल पो भी बदला कोई अमल चलवा में न जी अमल पो भी बदलिंग नु हत्ता शुक्र लिसानी जाहिरी शुक्र सा अहलबैत चलवा में जो जनाबे زہرا سلام اللہ علیھا قرآنی سیرت ان کی گا سولت چی من لو ذہنا یا معاشرینو گا چی لحچ بیا لو ذہنا خدا یہ بھری بیت خدا چلے بیت میوں میں کہا گا قسم مادی توقع چی یا پمت حتی لسانی شکر گزاری تے توقع پسا یا پمت گا قسمی رنگ غیر الہی کھونگی سوچنگ نومید کھونگی عملنگ مید جو بھی بھری خداوند عالم لا جی خالص عمل پو تھوم مونیوم بو جی خالص عمل پو خدا سی کھوری درگاہ ہینو نہ فقط قبول بیامد بلکہ قبول بیس پو بکھا خداوند عالمی سی پورا مکمل سورہ دہر جناب سیدہ سلام اللہ علیہا اور جلمو شان نا منزلت نا کھوری پھیاپو اختیار نا کھوری نہ فقط کھوری پھیاپو بلکہ کھوری پورا خاندانی کرامت نا عزت نا شرافت نا فضیلت نا کھونگامی سیرت کنگاما سا جو قرآنی آیت کنگامی نو خدا سی بیان بیاسنا حفظتان سے یعنی اوج قدرت دکھ باوجود کمال قدرت جو کمال دولت جو تمام دولت خودی کامی اختو دکھ باوجود چام سے پاکیزہ کھونگی سیرت جو چام سے پاکیزہ کھونگی زندگی یود کی خدانگی نہ فقط بیت المال کا تصرف بیامد بلکہ خودی خرچور سا مزدوری بیت اسلامی فوجی جڑنے لیل امیر المؤمنین مزدوری بیسے کھوں فیوت پی دے پھو بھی کا فیوت پی دے روٹیوں انو چام سے اثر یود زربانا
خداوند عالم سی دمن ویوت پی عمل پو قرآنی آیتی شکل نو نازل بیسنا کسل بیومد و یطعمون الطعام علی حبه مسکینا و یتیما و اسیرا جی کا زان پو من پھن پا یعنی ایسار پو دنما سون ویوت پھن پا غریب لدنما ذاتا یتیم لدنما ذاتا اسیر لدنما ذاتا لیکن آیت پو بیچی کسل بیومد کھونگی ذاتاً یود کھونگی ذاتاً یود یعنی ماضی سے کا استعمال ما بیاد یعنی کھونگی دنما من پھن زیر مازید بلکہ قرآن کا سل بیومد کھونگی من یود یعنی معاشری چوک پا ضعیف ان میود پی دے انسان کنی خیال پوسا اور جلموس ننگ لطام سے یود اہلی بیدی تام سے غتی خیال چی یغنہا جو بھی بھری قرآن کا سل بیومد فقط زمانی نو کھتی دوری نو اون پھیود پی یتیم چکلمائین اسیر چکلمائین مسکین چکلمائین بلکہ قیامت تک اون میود پیود پی دی یتیم کننا اسیر کننا جی مسکین کن کھونگی مذہب پو بھی سچان قید چی میں کھونگ مسلمان ان نمینک من نمیننا گا مذہب چی ان لوزیس نا ان لیکن کھونگ ازگوے کا اون لوزیس نا جی اہل بیت ازگوے کا نا گا انسان چک مایوس لوپا مید حاتم تایز گو نشونگیس لمنت پا ازگو نشونگیس لغریب کن کھورنا کھونگ حاجت پورا گوید پا لیکن جو فاطمہ زہرا ازگوین ازگو چک لدے حساب پو منت کے رن چک من بھی کھانا یا دوبارہ اومی حاجت کھوان خٹ پا مید دے حساب پو منت دے حساب پو چلت جو بھی بھری قرآن کا سل بیوں ہے چل وجود پو کھونگی ذاتی صفتین جی خاندانی کرامت پنا کھونگی عزت پو کھوان یوین کھونگی چل وجود پین کھونگی زگوے کا انکھان کلا اگر توخسن جلو ذہنا زان میں لو ذہنا زان من لباس من لباس من علم میں لو ذہنا علم من معرفت میں لو ذہنا معرفت من میود پین اگر خدا نا نیمور میں لو ذہنا خدا نا نیمور بین خدایی معرفت پر چل بین جون گنگملا رزق ذریعت اور طعامی معنی نسی اون سے یود بین طعام معنوی یعنی رزق معنوی اور رزق مادی نسکا چل بیود پی دزگو زہرائی فیاپو ازگوین جس گوے کا انکان نہ کبھی اختوق فیمین نہ کبھی کھو سکوم فیمین بلکہ ہمیشہ جس گوے کا ان لو ذہنا خدا کو دنیا نہ دنیای دولت دکھانا بے نیاز بیسے سلمانی شکل کا کو معاشرہ لمعرفی بین فضائی شکلینو معاشرہ معرفی بیایود پین جو بھی بھری میدان لسا قیامت تھن من پو جس گو بھی کھانا بر میں بیار گوس پین جو بھی نو دنیا نا آخرہ دی سعادت سید پین نجات سید